بے شک۔ اور ایک گفٹ، ایک مذاق بنی گیا۔ مذاق بنی گیا۔ انہاں واسطے بھی، انہاں واسطے بھی، گورنمنٹ واسطے بھی، اور خاص کر کے اساں جڑے لوگ اتھوں مائیگریٹ ہوئے، انہاں واسطے۔ بس چنگا گفٹ دتا تساں، جڑا 18، 20 سال ہوئی گئے، مکمل ہی نہیں ہونا لگے آ۔ لیکن اس پل شروع ہونے نا جڑا مین سہرا سی نا، او ہی یوٹیوبراں تے سوشل میڈیا لوکاں پر۔ اور کئی دفعہ تساں تکیا ہوسی اتھے تختیاں لگنیاں رہیاں نے بھائی، 12ویں مہینے چ اساں گڈی ٹورساں جی اپریں۔ اسے طرح۔ 12ویں مہینہ میں اکثر آنا، انہاں مینشن کوئی نہیں کیتا کیڑا مہینہ 12واں۔ اور ٹھیک ٹھاک روپیہ اتھا کشمیری قوم نا لگے آ۔ اسے طرح۔ حکومتاں نا لگے کہ پاکستان گورنمنٹ نا، تو وہ بھی ساڑا پیسہ ہی آ۔ بے شک، ٹیکساں نا پیسہ۔ تے اے ہن کم شروع ہویا، دلی خوشی ہے۔ جڑے لوگ اساں پر تنقید کرنے، اصل وچ او چاہنے کہ پل نہ بنے۔ اسے طرح۔ پہلے تو وہ اساں نی آواز کی دبانے نی کوشش کرنے، ہن وہ تنقید کرنے لگے۔ اسے طرح۔ اساں نے، میں صرف نہ آنا یوٹیوبر، فیس بک والے بھی اچھنے، جڑے بھرا اساں نے چھوٹے منی ولاگنگ کرنے، ٹک ٹاک والے بھی اچھنے، انسٹاگرام والے بھی اچھنے، صحافی بھائی بھی اچھنے۔ اسے طرح۔ جیڑا بندہ جس لحاظ نال بھی اس نی آواز بلند کری، وہ ہیرو ہے۔ بالکل۔ اور جڑے لوکاں کی نہیں نا ہضم ہوئی رہیا کہ بنی کیاں رہیا تے کم کیاں شروع ہوا، وہ ہن اساں کی ہٹ کرنے لگے ہوئے۔ اساں اتھا کوئی نویں چیز دسنے کو نہ کولوں۔ اسے طرح۔ اے ہن جیڑی چیز اتھا پریزنٹ ہے، جو ہوئی رہیا ہے، موجود ہے، اساں بالکل۔ وہ دسنے آں۔ اسے طرح۔ نہ تے اساں کوئی کولو بلینڈر چھوڑنے آں۔ اسے طرح۔ تے نہ اساں جڑا نے اس نے مزید جڑا نا کوئی اس طرح نی کوئی دوسری رائے پیش کر۔ کافی بندے اتھا اچھنے، خوشی نال لوگ انہاں کی باہروں سپورٹ کرنے، اتھا اچھی کوئی دیگاں بننا، کوئی مٹھائی اسے طرح، بننا، اسے طرح۔ کوئی اتھا جوس بننا، کوئی اسے طرح۔ بوتلاں بننا۔ اسے طرح۔ لوکاں کی دلی خوشی خوشی ہے، خوشی۔ کیوں اچھنے آں؟ صرف اوورسیز بھیناں بھراواں۔ بالکل یہی گل ہے، بالکل مین مقصد یہی ہے، مین مقصد یہی ہے، کیونکہ انہاں نی سپورٹ ہے تو بالکل یہی گل ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج جناب تکی سکنے ہو تساں کہ میں میرپور والی سائیڈ پر ہاں اور بیک سائیڈ پر تساں کی نا ویو نظر اچھنا ہوسی کہ کم جناب جڑا ہے بہت تیزی نال شروع ہے رکھوا خریام برج میرپور نا۔ تے اج نے ولاگ وچ تساں کی جناب نویں اپڈیٹ دیساں کہ مزید جناب اس نے پر کیا پیش رفت ہوئی رہی ہے تے کم جڑا او کتھا تک پہنچیا ہوا ہے۔ تے اس تو پہلے اگر تساں ہمارا چینل سبسکرائب نہیں کیتا تے پلیز ہمارا چینل سبسکرائب کری گھنو تے بیل آئیکن کی لازمی پریس کرے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوا خریام برج میرپور۔ اے جڑیاں پائلاں نے انہاں مکمل کری چھوڑیاں نے، تکی سکنے سو اے پورا سیٹ بنیا ہوا ہے۔ اک اسے طرح اے سامنے تکی سکنے دو، اک او سامنے آلا ترے، تے اے جناب چوتھا، ٹھیک ہے۔ اور اس طرح جناب اے تکی سکنے ہو مارکنگ بھی ہوئی ہوئی ہے اس نے اپر، اے تکی سکنے ہو سو کہ انہاں نشان وغیرہ لا کے اس کی بالکل بیلنسنگ کر چھوڑی ہے اور اپروں اے جڑا نا اسی پکا بھی کر چھوڑیا ہوا ہے۔ اس جگہ جڑا مشین جڑا نا او فکس ہوسی، جس لے اپروں جڑا اس نا کم سٹارٹ ہوسی، ٹھیک ہے۔ یا سیم جڑا نا او ریپیٹ ہوئی رہیا ہے۔ نیچے آلی سائیڈ پر اے جڑا اساں لاسٹ ولاگاں سے تکیا سی کہ ڈرل ہوئی رہی سی اور اس نے اندر جڑا نا ویلنگ لوور ہوئی رہی سی اور اس کی جناب نے کنکریٹ کری کے تے مکمل کری چھوڑیا ہوا ہے۔ تے اسے طرح اے جناب سامنے آلی سائیڈ پر بھی تساں تکی سکنے ہو کہ پلراں نے اپر جناب اتھا بھی ورکنگ جاری ہے، اتھا بھی لیبر لگی ہوئی ہے۔ باقی اے سائیڈاں پر جناب تکی سکنے ہو کہ سارا فوکس جڑا ہے نا او اسے لاسٹ آلے پلر پر ہے۔ اے تکی سکنے سو، اے بڑی مشین جڑی میں تساں کی لاسٹ ولاگ وچ دسی سی، او بھی جناب اتھا آئی گئی ہے بورنگ آلی، اس نے نال بھی کم ہونا پیا، نال جناب اے مشیناں بھی کم کرنیاں پیاں۔ سامنے تکی سکنے سو، اس سائیڈ بھی بڑی مشین کھلتی ہوئی ہے۔ تے اسے طرح جناب اگر تساں کی اپرلی سائیڈ اپر دساں نا، تے اس سائیڈ بھی جناب نا جڑا ہے او لفٹ نے ذریعے کم ہون لگیا ہوا ہے۔ اتھوں جناب نا اے لفٹ تک اس سائیڈ اپر لائی ہوئی ہے۔ جی، السلام علیکم قادر بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ تے اے دسو کہ جناب، کیا جا لگنا جناب اتھا آنی، کیا اے ساری کوریج کرنا یا اے جناب اپڈیٹ جیڑی ہے اس کی سو کیڑی نظر نال تکنے ہو؟ سر جی، سب تو پہلے تے تساں نا شکریہ جیڑا تساں موقع دتا، اور بلکہ انہاں ایک گفٹ دتا سی۔ بے شک۔ اور ایک گفٹ، ایک مذاق بنی گیا سی۔ مذاق بنی گیا۔ انہاں واسطے بھی، انہاں واسطے بھی، گورنمنٹ واسطے بھی، اور خاص کر کے اساں جیہڑے لوگ اتھوں مائیگریٹ ہیں، انہاں واسطے۔ اور چنگا گفٹ دتا تساں، جیہڑا 18، 20 سال ہوئی گئے، مکمل ہی نہیں ہونا لگے آ۔ اس طرح۔ تے الحمدللہ جی، اس وچ میں اپنے ولاگ وچ بھی آخنا ہونا بھئی اساں کی زیادہ تر یوٹیوبر لوگ تنقید کرنے لگے۔ اس طرح۔ سر، اس پل تے شروع ہوئے 4 مہینے ہوئے نا، لیکن اس پل شروع ہونے نا جیہڑا مین سہرا سی نا، او ہی یوٹیوبراں تے سوشل میڈیا لوکاں پر۔ اس طرح۔ جنہاں اس کی ہائی لائٹ کرنے رہن اور اوورسیز اساں نی کمیونٹی ہے اور باقی جتنے بھی اساں نے مقامی تنظیماں، انہاں سارے سپورٹ کیتی ہے۔ سپورٹ کیتی ہے اور حکومتاں پر فورس کیتی ہے۔ صحیح ہے۔ پہلیاں بھی حکومتاں اچھنیاں رہیاں اور کئی دفعہ تساں تکیا ہوسی اتھے تختیاں لگنیاں رہیاں بھائی 12ویں مہینے چ اساں گڈی ٹورساں جی اپریں۔ اس طرح۔ 12ویں مہینہ میں اکثر آخنا انہاں مینشن کوئی نہیں کیتا کیڑا مہینہ 12واں سی۔ اس طرح۔ تے اس وچ سب تو بڑی چیز یہ ہے کہ اساں کی یہ تکنا چاہینا بھائی اساں نا ایک بڑا پروجیکٹ سی اور ٹھیک ٹھاک روپیہ اتھا کشمیری قوم نا لگے ہے۔ اس طرح۔ حکومتاں نا لگے کہ پاکستان گورنمنٹ نا، تے او بھی ساڑا پیسہ ہی ہے۔ بے شک، ٹیکساں نا پیسہ۔ تے اے ہن کم شروع ہویا، دلی خوشی ہے۔ جیہڑے لوگ اساں پر تنقید کرنے، اصل وچ او چاہنے کہ پل نہ بنے۔ اس طرح۔ پہلے تو او اساں نی آواز کی دبانے نی کوشش کرنے، تے ہن او تنقید کرنے لگے ہوئے۔ اس طرح۔ اساں نے، میں صرف نہ آخنا یوٹیوبر، فیس بک والے بھی اچھنے، جیہڑے بھرا اساں نے چھوٹے منی ولاگنگ کرنے، ٹک ٹاک والے بھی اچھنے، انسٹاگرام والے بھی اچھنے، صحافی بھائی بھی اچھنے۔ اس طرح۔ جیہڑا بندہ جس لحاظ نال بھی اس نی آواز بلند کری رہیا، او ہیرو ہے۔ بالکل۔ اور جیہڑے لوکاں کی نہیں نا ہضم ہوئی رہیا کہ بنی کیاں رہیا تے کم کیاں شروع ہوا، او ہن اساں کی ہیٹ کرنے لگے ہوئے۔ اس طرح۔ تنقید کرنے۔ میں تساں کی قادر بھائی ایک گل ہور دساں کہ اس دن وزیر اعظم صاحب آئے نا، میں اس وچ شامل ساں، اتھا نال ساں میں انہاں نے۔ ٹھیک ہے، اتھا وزیر اعظم صاحب سپیشل یہ چیز آخی ہے کہ اگر اتھا یوٹیوبر، می پتہ ہے کہ اتھا میکی دسیا گیا کہ اتھا یوٹیوبر اچھنے۔ انہاں کہیا اتھا بے شک سب اچھن، اتھا موسٹ ویلکم آخنے آں، لوک اچھن اتھا تکو، انجوائے کرو، جس طرح مرضی۔ اساں اتھا کوئی ایجا کم نہ کرنے پے کہ جس طرح اساں کوئی روک ٹوک کراں۔ یہ انہاں نا ایک بہت زبردست موقف سی اور اساں سارے اس کی جناب اپریشیٹ کرنے آں، اساں شکریہ ادا کرنے آں وزیر اعظم صاحب نا کہ انہاں یوٹیوبراں نے بارے جناب اتنا سپورٹ کیتی ہے اور انہاں یہ لفظ آخے۔ دیکھو جی، میں تساں نی گلا کی مزید آگاہ کرساں کہ اساں اتھا کوئی نویں چیز دسنے کولا کولوں۔ اس طرح۔ اے ہن جیڑی چیز اتھا پریزنٹ ہے، جو ہوئی رہیا ہے، موجود ہے، اساں بالکل۔ او دسنے آں۔ اس طرح۔ نہ تے اساں کوئی کولو بلینڈر چھوڑنے آں۔ اس طرح۔ تے نہ اساں جیڑا نا اس نے مزید جیڑا نا کوئی اس طرح نی کوئی دوسری رائے پیش کرنے آں۔ صحیح ہے، صحیح۔ اگر اتھا اساں کوئی دوست یار ملی جانا، کوئی گپ شپ لانے آلا یا اساں دوستاں نال اچھنے، اتھا تساں تکیا ہوسی، اساں تاں خیر چکسواری تو ہفتے چ 2 دن اچھنے آں۔ صحیح ہے۔ تساں میرے خیال وچ ہر دوسرے دن اچھنے ہو یا روز اچھنے ہو۔ دوسرا دن آئی نے، بالکل۔ تکیا ہوسی کافی بندے اتھا اچھنے، خوشی نال لوک انہاں کی باہروں سپورٹ کرنے، اتھا اچھی کوئی دیگاں بننا، کوئی مٹھائی اس طرح، بننا، اس طرح۔ کوئی اتھا جوس بننا، اس طرح۔ کوئی بننا۔ اس طرح۔ لوکاں کی دلی خوشی خوشی ہے، خوشی ہے۔ دلی خوشی ہے تے لوک کم کرنے لگے۔ پھر منسٹر صاحب نا جیڑا بھی یہ پیغام ہے سی، او ٹھیک ہے، انہاں نا اساں نے حق وچ ہے، انہاں نی مہربانی ہے۔ بہرحال باقی کمپنیاں نے رول ہونے نے کہ او نہیں پروجیکٹاں اس طرح، اس طرح۔ اساں وچ پروجیکٹاں نے کھلتے۔ بالکل یہ گل۔ لیکن جیڑی گل ہوئی رہی ہے، جیڑی گل کری رہے ہیں، او اساں اس پروجیکٹ نے بارے کری رہے ہیں۔ اس طرح۔ کولوں گل نہ کرنے۔ اس طرح۔ تے نہ اساں جیڑا چینج کرنے، بہرحال اپنی اپنی رائے ہے۔ صحیح گل ہے۔ بہت شکریہ قادر بھائی۔ کیوں اچھنے آں؟ صرف اوورسیز بھیناں بھراواں۔ بالکل یہ گل ہے، بالکل مین مقصد یہی ہے، مین مقصد یہی ہے، کیونکہ انہاں نی سپورٹ ہے، تو بالکل یہ گل ہے، کوئی شک نہیں۔ بہت شکریہ قادر بھائی، جزاک اللہ، جیڑا اتنا ٹائم دتا، اپنے قیمتی الفاظ دتے نے، بہت شکریہ۔ اے سی اج نی رٹھوا ہریام برج نی نیو اپڈیٹ ویورز۔ امید کرنا کہ تساں کی پسند آئی ہوسی۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ میں کوشش کرساں کہ تساں کی اسلام گڑھ والی سائیڈ وی جیڑا نا او تساں کی اپڈیٹ دیاں کہ اس سائیڈ جیڑا کم کتھا تکر پہنچیا ہوا ہے، کیونکہ میرپور والی سائیڈ پر اساں کافی دن ہوئی گئے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ اساں اسلام گڑھ والی سائیڈ پر وی جاساں۔ تے اس نال جیڑا وے اج نے ولاگ اسے جگہ اینڈ کرنے آں۔ تے تساں تکیا کہ کس لیول پر کم ہوئی رہیا وے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں یاد رکھے۔ چینل اگر سبسکرائب نہیں کیتا تے چینل سبسکرائب کری کنو۔ اللہ سوہنے نے حوالے۔